ہاں بھائی، سݨا بھائی۔ ٹھیک استاد۔ سویر دے کھڑے ہیں، استاد نے ناشتہ تے نہیں پچھا یار، ہیں؟ کتنے آپ دی بھائی کے سب کھڑا کے سختی بات ݙے کے بھڄ ویندے۔ شام کوں دیہاڑی پوری نہیں نا یار۔ جی ہاں۔ پتہ نہیں کیا جیسا کو استاد ملے۔ اپݨے علاقے کولوں تنگ آ تے آئے، استاد کولوں سے ملے۔ بالکل۔ اے دادا کہیں ٻئی سائیڈ تے ڄلوں۔ کتھاں ڄلوں یار؟ تے ہانگ کانگ والی سائیڈ تے ڄلدے ہیں۔ کاشف بھائی، میں تے آہداں یار بنگلہ دیش ڄلدے ہیں، اتھاں چس نہیں بݨدی پئی کم دی وی۔ واہ بولا تہاݙے خواب واہ۔ اتھاں جیڑھی روٹی ملدی اتھے تاں ختم کریندے وے۔ اے یار اپݨے علاقے ٹکر کھانے نہ کھانے، سیاݨے بݨو کہیں نہ کہ ہانگ کانگ تے بنگلہ دیش، منہ تہاݙا بنگلہ دیش دی ڳالھ ہے۔ اتھاں شام کوں لنگر چلیندے ہوندے نا۔ اے یار، توں جو تاں طرف آ، تیرا مدی لنگر کھا۔ ہاں استاد، او جی امی لے چاہ دی پیالے والا، ذرا ایک دے دے قابو دے۔ بھائی تاں نہ ݙے، پتہ نہیں کدھر گیا، گھنٹہ دے۔ یار، توں ونڄ استاد آرڈر ݙے وا، بھئی استاد منگدا پئے توں کھین۔ پر شام کوں چپ کرے، شام کوں ٹرسوں پئے۔ جی۔ آپ استاد ڄاݨ کم ڄاݨ، توں بھائی آ کے ونڄ، چاہ آ کے ݙو ترے رس آ کے ونڄ۔ جلدی ونڄ، جلدی، جلدی، جلدی میں۔ وقت میں کھا کے آویں پیا تہاݙے کوں مڑے۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ رس یہ کہ کریں میں ترے کھا دیا میں۔ استاد آ ڳئے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، وعلیکم السلام سائیں، وعلیکم السلام۔ ہاں، اے کم تے کرݨ آیا کھڑا؟ آ کھایا سائیں، ݙو چار کپ۔ آؤ، اے نواب بݨے ٻیٹھے وے۔ اے سائیں جی، کو کئی دفعہ آ ڳئے، کئی دفعہ آ ڳئے سائیں جی۔ میں ڄاݨ آیا کہیں نہیں تو پہلے چاہ دی لڳ ڳئی۔ کوئی مسئلہ نہیں۔ سائیں تو سویر تے لڳے کہ سویر تے آیا کھڑے ہو، سائیں پچھو تے صحیح، سویر تے تم نماز پڑھ کے آ میں نے۔ پاݨی دی گھٹی بھی استاد دے۔ سیدھے کم دے۔ ہݨ کھڑے تو واجہ ہی ہے۔ اچھا، تہاکوں چار دے لڳ ڳئی ہے۔ استاد جی، کیڑھے سویر تے آکھے نماز پڑھ کے استاد جی، آکھے سارا دی ڈھڈ ہے استاد جی، کھڑے ہیں سویر دی مزدوری دے اتے استاد جی۔ اے تساں لڳے ویندے وے استاد جی، اخبار اے پی۔ تنگ تھی ڳئے وے تے ݙسا ݙیو استاد جی، تہاݙی دکان چھوڑ ݙیندے، دکاناں ٻہہ تے رہن۔ میرا پتر، میں تہاکوں اپݨا پتر سمجھے، لیکن تساں تے کباڑا کرݨ ٻہہ ڳئے نا۔ پتر سمجھا، دشمنی نہ کرو ساݙے نال۔ توں سر تے نہیں کر پے، اڳے سر سوہݨا ہو، سر سوہݨا کر لانے۔ ہاں۔ اے تساں گھروں چاہ نہیں پی، کیا کردے؟ استاد، استاد نے جس کا بھی ہے، سویر دے 5 وڄے دے آکھنے دکان کھولے، تو چاہ نہیں پئی۔ شام کوں دیہاڑی کہیں نہیں گھندے۔ دیہاڑی نہیں، منت نہیں ویلے نہیں، تو تے چلے وینے، تو تمہارا کام چلائی پائے ہیں۔ آلے وارے نہیں آنا حساب کتاب، یہ کاری گل ہے۔ پر ݙیکھو، پتہ ہی لڳے جو پنج وقت نماز دی ٹوپے پا کے کھڑ ڳئے۔ نماز پڑھدے ہوندے ہیں استاد جی۔ نماز پڑھدے۔ آندے وے بس شکل کھول کے لڳے ویندے وے، آندے نہیں وے اتھاں۔ ݙیہدے نہیں وے کیا تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا۔ نہیں، اے توں تاں ٻیٹھا ہی میرے۔ چھوٹے بال، کئی دفعہ بال تے مچھاں چا کے۔ اے تاں میں موقع تے آ ڳیا تاں توں چاہ پاݨی، اے وہ روٹی، اے تاں استاد جی دی مہربانی، اوں بندے کوں پکڑ گھدے سی، جھل گھدے سی۔ اچھا۔ اے تاں او تاں ہݨ شیشے وچ بݨیندا یار۔ اچھا، ونڄ یار، اے نکے نکے بال۔ ہک چاہ گھن کے آؤ، ہک چاہ۔ ہک چاہ، ہک چاہ، ہک چاہ، چار بندے پیندوں، ساݙی مرضی آ لئی وے۔ میں حالی آپ استاد جی، اساں کم کر کے تھک پئے، بے گزار کھائے استاد جی۔ تھک پئے، سویر دی نماز پڑھ کے آئے، تھک پئے۔ اچھا، کم نہیں کریں گے۔ تھک پئے، تھک پئے۔ آؤ یار، چلو اساں۔ آؤ بلو۔ نہیں بھائی۔ توں تاں منہ سدھا کر، توں ونڄ اچھا میاں، پنج چاہ آکھیا۔ پنج چاہ آکھیا، پنج چاہ، ونڄ۔ پنج چاہ۔ ہاں، پنج چاہ۔ بلا یار، کیڑھا گاہک ٻیٹھا ہے؟ بلا یار، گاہک کوئی۔ چلو یار، بندے یار۔ آؤ، آؤ، بہو، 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 بہو۔ آؤ یار، بیٹھو، بیٹھو۔ کیا بݨاوݨا ہے؟ تسیں بݨاوݨی کیا ہے؟ اے لالا، توں ٻہہ اتھاں۔ باجی۔ بیٹھ تے یار، بیٹھ تے، بیٹھ تے، بیٹھ تے، ہک منٹ۔ چلو، ونڄ، چلو، ونڄ، چلو۔ ٹھیک ہے۔ چلو، ونڄ، چلو، ونڄ، چلو، ونڄ۔ اوئے۔ استاد جی، بلے نے بہت ہے، داڑھی بݨا کے اپݨا بھائی کے تو ݙیکھ کے۔ مچھاں چھی چار رکھی ودے وے۔ چھی چار دے مچھاں چھوٹیاں کرا کے نا۔ بال کے جو مولے جڑا پیا کرو۔ باجی، او آہدے چاواں شاواں کیا نہیں، تیرے استاد دا حساب صحیح کیا نہیں، پیسے روپیہ نہیں ݙینا، ٹکے آنا سب نہیں ݙینا۔ تساں کما کے ݙیکھو ذرا۔ آؤ، آؤ، استاد جی، مولانا صاحب۔ کما کے ݙینے استاد جی۔ ݙیکھو، حضرت صاحب آئے کھڑے، انہاں دی داڑھی بݨاؤ۔ تے سیٹھ آدمی کوں کوئی چنڳے پیسے ݙے ݙے۔ آؤ، آؤ۔ بہو جی، بہو۔ بہو، بہو۔ اور سݨا، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ݙیکھو، میں آیا تے میں، تساں میکوں شامل کرو یار، میں ساݙی تے توجہ ݙے۔ لڳا چاواں تے کھڑے ڳئے توں۔ باجی، پلیندے تے ہیوے کائے نہ۔ پلیندے تے ہیوے کائے نہ۔ جوس ووس گھن آؤ یار۔ ہر چوہدری صاحب آہدے پن جوس ووس گھن آؤ۔ کپڑا لا اوئے، کپڑا لا۔ اوئے، کپڑا لا۔ لڳدا تے کوئی زیادہ ٻولݨ دا طریقہ ہے۔ اخبار چا رہیا جی۔ اے نہیں بھائی۔ جی، اے نہیں بھائی، اے نہیں۔ نہیں، کھڑ کے پڑھ۔ جی، ٻہو، ادھر ٻہو۔ پانا۔ اتھاں ٻہہ ونڄو استاد جی، اتھاں ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ یار۔ جیویں تہاݙی صحت ہے، استاد، تہاݙی مذاق ہے، تہاݙی صحت ہے، مہربانی کرو، مولانا صاحب ہے، اپݨے مسجد امام مسجد ہے، اپݨے چپ دلی استاد جی، چپ دلی ہے۔ پینسل ݙے اوئے۔ آؤ سائیں۔ اے چکر ہے، پنسل ہے؟ پنسل ہی تاں ہوندی ہے۔ اچھا۔ امریکہ اچ ایہا پنسل ہوندی ہے۔ چھوڑ توں ہک پاسے۔ یار، ایندی تاں ٻال جلدی بݨاؤ، تلے نوکری ونڄݨا ہوسی۔ یار کاکا، میں ادھر تھاوݨ وینا، توں میرے کوں اتھاں بلا۔ یار، ݙاڈھا سے، ݙاڈھا سے، میں دھاندا آیا میں۔ دھا، دھا، دھا کردی بیٹھا، کاکا، میں ادھر وینا۔ دھاندا کرو، دھاندا آیا میں یار، کرسی خراب ہو گیا۔ گھنٹہ ہو گیا میرے کوں تساں۔ میں یہاں پہ دکان میں بیٹھے ہیں۔ میں تے بیٹھے میرے ترے دا لیٹ خرچہ پورا نہیں تھیندا، میں ہی کیا کری ہے؟ ہک ہک ساکوں ونڈا ݙیو، بس ہی کرو۔ کیا ڳالھ ہے؟ ہک ہک ساکوں ݙے تے وسا جو کوارے ودے ہیں۔ اچھا، اے اللہ دے لانے دے استانی پر استانی ماں ہوندی ہے۔ میرے بولو۔ استاد جو آہدا پئے۔ تو کھڑو، میں کھڑو تھیا ہوا۔ ٹھیک ہے، ول گھر ٹائم۔ اورے، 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 اورے۔ اے کتھے ویندا پئے؟ اے دس۔ اڄ اے بچے، اڄ۔ استاد صاحب کوں اے ڄاݨ لڳدے ہیں، 6 سال تھی ڳئے ساکوں تہاݙی دکان تے کاریگری دے کم۔ ہک منٹ چپ کر، ٻدھاڑی۔ ساکوں ساݙی یقین کہہ رہے جی۔ تساں یقین کہہ رہے۔ جیڑھے ویلے اخبار کھڑی، ہک چاہ کھڑی، شام دی کشا کائنی ہوندی، بل میں بھراں، کتھوں بھراں؟ جے کوئی سارے لکھے پئن، کائنی لکھے پئن۔ لکھے پئن تاں گھنو نا تساں انہاں کولوں۔ رحیم آݨا ہے تو استاد، اے چپ کرو، رحیم آݨا ہے تو استاد ݙسا، ریاض استاد، کوئی امر استاد ݙسا، میں بلاؤں، او جتنا اگر استاد کوں ݙس ݙیوے۔ جیڑھا ہے، جیڑھا استاد ݙس ݙے کہ کوئی تھلے مارو نا۔ سنگتاں دے تہاݙے نام ساجد، ساجد دے کوئی اساں کروں۔ پر شام کوں بچی تو کچھ نہیں اپݨا کہنے۔ نہیں، اے کریانہ سٹور ہے، یعنی کہ 1400، 1800، 2000 توں ادھار رکھی کھڑے۔ کلے توں اے سیٹھ بݨ کے بیٹھا ہے، سائیں کتنے باقی خیال کر دے گا، سب کام کرے، انہاں سنبھالو، اے کتنا ویکو آ کے۔ اے تے اے طرح نہیں، تہاݙا سکا پتر ہووے۔ اے تساں ادھر ادھر سارے جیباں کڈھو، راشن کرے تے جی سارے پیسے۔ او سائیں، میں جان ماری ہے۔ کتنے جان ماری ہے؟ ݙوجھی جان مردا میں، میں تاں ڳالھ سݨا جی۔ اے او کیڑھی ڳالھ ہے؟ ہݨ یکے جو۔ میری ڳالھ سݨو۔ ادھے پیسے اتھے رکھے نا۔ اچھا۔ تے ادھے پیسے اپݨی جیب وچ رکھے نا۔ آپ دس بھائی، آپ دس پیسے کتھے ڳئے؟ دس پیسے کتھے پیسے؟ میں تہاکوں اپݨا پتر سمجھ، میرے ترے ذالیں ہن، ہیں واسطے پہلی شادی کیتی، اوندے چ اولاد نہیں تھئی، ݙوجھی کیتی، اوندے چ اولاد نہیں تھئی، تریجھی کیتی، ہیں واسطے چلو اولاد۔ اگر میں ہنر سکھیا ہویا ہاں، اڄ میں روزی بݨائی کھڑا، کلا کھڑا رہواں، میں سب کجھ بݨا گھناں۔ پر اگر ایہو کجھ ہے، جو کرنا۔ اے ادھے جیب وچ ہاں جی۔ نہیں، چاچا، اساں وݙے ٻال دے ڳالھ تے یقین کریں، تہاݙے بس بدھی کرے، تساں ڄاݨو، تہاݙی دکان ڄاݨے، سائیں ڄاݨے، تے نہیں یار۔ کر کے سارا کجھ اتھاں کر، اتھاں کر۔ بابا یار، میں سمجھنا بندہ۔ کوئی نہ بھائی، توں اے نہ دس سڳدا میں پہلے۔ ٹھیک ہے بھائی۔ تیرے چاول کھجے میں۔ میرے جو 3-4 لکھ روپے دا نقصان تھی ڳئے۔ ہیں؟ میں ہݨ بندوق سݙیناں اپݨے یار کوں۔ صحیح کرو حساب، سارا حساب کرو، سارا حساب کرو، سارے۔ اچھا، کھڑ دے، جڑے تھا ہے جو۔ اساں نہیں کردے، جو کر گھن بھائی حساب دے ویلے پہ۔ ہاں، ہݨ ݙینا حساب، ہک منٹ صبر کرو، ہک منٹ، ہک منٹ۔ میں تہاکوں اپݨا پتر سمجھے۔ ہیلو، ہیں؟ شان کتھاں ہے؟ کتھے آ ذرا، استاد نال گڑبڑ تھی۔ کوئی شان شان نہیں چلدا۔ کتھے جلدی آ۔ ہیلو، السلام علیکم۔ جی سر، ایویں کرو، 2 منٹ ہی ہو سر۔ ہاں، ذرا میرے شاگرد وگڑ ڳئے نا۔ 6 مہینے تھی ڳئے، کوئی حساب نہیں لکھے میں۔ ٹھیک ہے، جلدی آ۔ لکھیا تاں پیا استاد جی، لکھیا تاں پیا، ݙیکھو تاں سہی۔ کالو بھرا کتھاں ہے؟ کتھے آ ذرا، استاد نال گڑبڑ تھی۔ میں ݙیکھی آواں، میں ݙیکھاں۔ جلدی آ۔ نہیں کھڑو تو۔ آوݨ والی کر۔ میں تو کتھے بھرا کھڑا؟ بیا کھڑے تے نہ برا سٹی نہ چار۔ بوڑ مرے نے۔ او سائیں۔ جی سر جی، کیا چاہیے؟ ابو تو والا، ابو تو والا میرا دوست ہے۔ جی ہاں۔ ابو تو والا میرا دوست ہے۔ جی ہاں۔ اور بڑے قابل دید دوست ہے۔ اچھا۔ ماشاءاللہ، اس ضلع دے وچ تسی چنڳی اٹھ بیٹھک ہے، چنڳی سلام دعا، یاری دوستی، ہر بندے نال اخلاص پیار والا بندہ ہے۔ بالکل۔ تے ہر بندے دے جھیڑے جھگڑے وہ صحیح کریندے ہیں۔ جی۔ میں اتھاں آیا ہاں۔ اچھا۔ ٹھیک ہے نا، پہلے میں کلا ہاں۔ بھائی، ہک دوست آئے، ول ٻیا آئے، ول ایویں سارے۔ بھائی، شاگرد بݨ ویسے، پتراں دی شکل ہے، جن اولاد ملے ہے کیا نا۔ میں کاروبار کھڑا کیتے، شروع شروع کرو، ٹھیک ہے۔ ہولے ہولے 10، 20، 50 کریندے کریندے اڄ یار، ہک استاد جی، ہک منٹ استاد جی، استاد جی، ہک منٹ استاد جی، ہک منٹ۔ او بھائی، ڳالھ سݨ۔ ہک منٹ بھائی، استاد دیاں ترائے ذالیں۔ استاد دیاں ترائے ذالیں ہن تے آپ حساب ݙیکھو، جیڑھا دور چلدا تے مہنگائی دا گھر کیویں چلدا پیا۔ جے اساں چور ہوواں یا کراں یا گھر چلے ترائے ذالیں، اڄ ہک نہیں سنبھلیندے، ترائے سنبھالی پیا استاد جی۔ ایندے کول اے پچھو۔ اے تاں ہیں چور، اساں ویندے پئے ہیں۔ ہک منٹ۔ ہیں؟ ݙوجھی ڳالھ اے، ٹائم ٹیبل تے جیڑھے تاں ہیں چور، اساں ہک ہی ترائے ہر سنگتی آ ویندے۔ کئی ٹائم ہوٹل والا آوے رہیا کھڑے، کئی ٹائم کیڑھا، کئی ٹائم ادھار۔ سنگت ہی نہیں ہوندی، ساݙا حق بݨدو نہ تاں کیا کروں؟ کدھے ونڄوں اساں، چوری ہتھ پڑے کھڑے۔ تساں انصاف کرو سر۔ سائیں، ساݙا ٹائم دا مک۔ ٹائم ساݙا کیا مک؟ بھائی جان، ساݙا ٹائم سارا مک ڳیا۔ سوری، اے سوری، میں بند کرا۔ سوری، ساݙا ٹائم ہو ڳیا، میں شام کوں حساب آ کریندا میں۔ ارے شام کوں حساب، اے ݙو چھوہر کھڑن دا استاد جی۔ اے استاد جی، ہاں استاد جی، پرائیویٹ نمبر ہونا نا۔ اے ویندا پیا والا سائیں نال ویندے۔ استاد جی، میں استاد جی، شام کوں ترائے، اس دن فیصلہ تساں کرایا کہ ترائے ذالیں کتنا سنبھالی پیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، السلام علیکم۔ ٹھیک ہے، السلام علیکم۔ استاد جی، او میں سارا کجھ کرنا بہت۔ جیڑھی ڳالھ او کر۔ او جو آہدن، اے ݙیکھو ہاے۔ او جو آہدن بھئی، کاپی دے اتنے پیسے جو بݨے۔ اتنا سارا حساب بݨیا ہویا ہے، تہاݙے سامݨے دی ڳالھ ہے، اگر او لکھے نا تاں او میری ڳالھ سݨو، جیڑھے یار دوست جو ہن، ہن تاں میرے منہ کولوں ہن نا۔ اے تاں نہیں بھئی انہاں کولوں پیسے نہ گھنو، او جو آ کے آکھن بھئی جیڑھا نا استاد تہاݙے بھیجے، استاد تہاݙے ہن تے پیسے گھنو۔ او کھاتے لکھوائی ڳئے، چلو شام کوں بھی علی 200 تاں ݙے، کھاؤ، کہیں ویلے 50۔ میں چھوٹے چھوہراں کوں کجھ نہیں ݙینا۔ تہاݙے سامݨے دی ڳالھ ہے، جتھاں اتنی کاپی بھری پئی ہے، سارے جو ادھار باقی ڳالھ ہے کہ وعدہ بھی ترائے شادی، ترائے شادی کیتے تاں میں آپ کیتے۔ میرے بھی یہ کام ہی تھا، صرف ایہو کم تاں نہیں۔ چلو یار، ہݨ فیصلہ تھی نہیں ڳیا، لڳے ڳئے بس۔ اپݨا ٻیا بندہ کھڑا ہو جائے تاں آپ کرو۔ ایہو کجھ تھی سڳدے، پیسے تہاݙے سامݨے کاپی بھری پئی ہے، ہݨ گھن سارے تہاݙے سامݨے۔ ڳالھ اے ہے، غلطی میری وی ڈھیر ساری ہے۔ ساری تہاݙی غلطی۔ میں انہاں کوں جیویں پتر سمجھی ودا ہم نا، شک نہ کراں۔ انہاں کوں میں کہیں ویلے چاہ توں رکیا نہ کھڑا، کہیں ویلے روٹی توں رکیا نہ کھڑا۔ اے سارا قصور میرا ہے۔ شک نہ کرو۔ ہݨ چھوہر ایہو جی چنے کہ روٹی تاں کھویندا نہیں۔ جی ہاں۔ تے نہ چاہ پی لیندے ٹائم تے۔ او اپݨی صفائی آپ اپݨے ہتھ نال کریندے رہے۔ بس ول اڄ غلطی تھی ڳئی۔ اچھا ہݨ سویرے ویساں انہاں کوں منا آساں۔ چنڳی ڳالھ ہے، والا توں نہ گزاری۔ انشاءاللہ۔ جتنے انہاں قدر کرے تو اتنی گھٹی ڳالھ ہے۔ ٹھیک ہے، بڑی مہربانی، اللہ خوش رکھے۔ ہݨ تساں چاہ پینے وے یا؟ او صحیح آں تیرے نال۔ میں 15 منٹ میں رہ ڳیا، جیڑھی چاہ نہیں میں پچھی، او ہتھ لڳے ڳئے سارے کول۔ اے نواں کردار پے ڳیا۔ کوئی اتنی کنجوسی صحیح کائنی ہوندی دین محمد۔ بس ہݨ سویرے کول انشاءاللہ تعالیٰ دل صاف رکھݨے تے دکان دی صفائی میں آپ کریندا۔ او کاکا توں تاں نکل آ۔ کاکا پاݨی ہووے تے وی کرو نا۔ پاݨی کائنی۔ او یارا بٹن دا ہݨ تاں میرے کول تاں کائنی، پاݨی مک ڳئے۔ اے کاکا اے ݙیکھو اے۔ اچھا اے پاݨی۔ اے حال ہے۔ ہݨ تولیا ہووے۔ تولیا کاکا کوں پاݨی۔ نہ، نہ، تولیا لبھدے نہیں پئے۔ اے کاکا، ݙیکھو، اے تولیا، اے ݙیکھو۔ بو کتنی وچ آندی پئی، بدبو ماری پئی۔ تولیا تے ٹھردا کھڑا ہے، ݙیکھو۔ تولیا ہݨ ہے کیا نا، چھوہر ہوئے جیڑھے بھڄ ڳئے۔ ہاں۔ جی ہاں۔ کپڑے نہیں کڈھی تے ݙیکھو۔ کوئی ڳالھ نہیں، ہݨ ایویں ونڄݨ والا ہے۔ ہاں۔ روڈ سردی ٻاہر بدل بݨے کھڑے نے۔ کوئی نہیں، خیر ہے، پالا لڳا کھڑے۔ آؤ، آؤ، آؤ۔ اے پالا لڳا کھڑے، اے آؤ۔ اے کاکا، اے قمیض تے پا، اے قمیض تے پا، اے قمیض تے پا، قمیض تے پا۔ جلدی پا۔ جلدی پا۔ قمیض تے پا، ٹھردا کھڑا۔ مار گھتے وے تساں میکوں۔ چھوہراں میکوں رول مارے۔ اتھاں تولیا چا ݙیو، کہیں ݙوجھا کر ݙیو، مسئلہ گھر سکون دا۔ پالا لڳا کھڑے میکوں کے۔ ٹی وی ݙیہدا پیا ہوں۔ کاکا بدل دے میکوں یار۔ او یار صبر کر، پیسے شاید کائنی۔ تساں پیسے تے ݙے۔ چاہ کے پیوائی وے، میکوں ٹھردا کھڑا، میکوں چاہ پیوائی وے، سارے چاہ پی ڳئے وے۔ اے مار بھئی، چاہ دے پچھوں دنیا لا ݙتی ہے۔ چھوہر یار صحیح آہدے ہن، ہر جا تے ادھار تھیا کھڑے۔ بس میں آیا نا، انہاں کوں آہدا اوہے سنبھالن دکان تے اوہے کرن، میں تے آندا آوݨا ہی کائنی، غلطی کر ڳیا۔